دوستو، کافی دوست میݙے کنے میسنجر دے اتے، کال دے اتے، واٹس ایپ دے اتے پچھدے پئن کہ مسکان زہرا واقعی خودکشی کیتی ہے یا کائنا۔ لیکن میں وی اتھائیں آیا کھڑاں، مجاہد بھائی وی ہے، میݙا فیملی وچوں انہیں دے نال کہیں نال رابطہ کائنا، مجاہد بھائی دے نال رابطہ ہا۔ تے مجاہد بھائی میکوں ݙسے تے اساں ہݨ اتھائیں آر جے مہوش ہوݨی دے مکان تے جا تے آئے کھڑے سے۔ مجاہد بھائی ݙسیسو۔ جی ہاں، ہݨ 5 وڄے نماز جنازہ ہے تے اوندے واسطے دعا کریسو، اللہ تعالیٰ اوکوں جنت جگہ ݙیوے تے باجی مہوش کوں صبر ݙیوے۔ تے باقی اے سوشل میڈیا تے جیڑھا ٹرینڈ چلدا رہ ڳئے بھئی، اے ڳالھیں تھیندیاں رہ ڳئن، لیکن یار ݙیکھ گھنو ہݨ تہاݙے سامݨے ہر چیز۔ ٻیا کجھ نہیں سکدا، الفاظ ہی نہیں رہ ڳئے ہݨ کوئی ڳالھ کرݨ دے۔ باقی اے ٻہوں وݙا صدمہ ہے، صرف اور صرف باجی واسطے ٻہوں وݙا صدمہ ہے۔ مسکان زہرا واقعی فوت تھی ڳئی، اوندا نماز جنازہ جیڑھا ہے نا، 5 وڄے کوٹ چھٹہ، وستی ملاݨہ، وستی ملاݨے والی عیدگاہ دے وچ ادا کیتا ویسی۔ تے سارے دوست پچھدے پئے ہن بھئی کیا وجوہات ہے، کیا وجہ ہے؟ فی الحال کوئی پتہ فی الحال ساکوں کوئی پتہ کائنی، اساں کجھ نہیں سے آکھ سڳدے۔ نہ مسکان زہرا the family نال ساݙی ڳالھ تھئی ہے، نہ اساں ایں چیز دے بارے انہیں کنے پچھے سے۔ تے نماز جنازہ 5 وڄے وے، نماز جنازہ پڑھدے سے۔ بقایا فیس بک تے، واٹس ایپ تے جتنا دوست وی پچھدے پئن، انہیں کوں اساں جواب نہیں سے ݙے سڳدے ہک ہک کوں۔ تے ہیں سانگے سمجھے سے کہ اساں ویڈیو بݨاؤں۔ چھوٹا جیہا کلپ۔ ہاں، ٻہوں ہی صدمہ ہے یار ساݙے واسطے وی۔ اور اساں ویوز حاصل کرݨ واسطے نہیں، صرف اور صرف اوندی دعا کرو کہ اللہ تعالیٰ اوکوں جنت جگہ ݙیوے۔ آمین۔ تے ہک افسوس بات اور اساں کہ چلو تہاکوں آگاہ کریں، کیونکہ باجی دے ٻہوں سارے ویور جیڑھے ساݙے چینل دے ہی وے۔ چلو جتنا دعا کر چھوڑے تو انہاں دے حق وچ اللہ تعالیٰ انہاں دی آخرت آسان کر ݙے۔ باجی تے اپݨے چینل تے ویڈیو اپلوڈ نہیں کر سڳدی، میں مجاہد جیڑھی اپڈیٹ ہوسی تہاݙے نال شیئر کریندے رہ ویسوں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تے بقایا دعائیں یاد رکھیسو، اللہ تعالیٰ اوکوں جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ ساݙی بھیݨ ہئی، ساݙی دھی ہئی، ساݙا چنڳا وقت گزرے۔ تے بقایا جیڑھی اپڈیٹ ہوسی تہاݙے نال شیئر کریسوں۔ ٻیا ساݙے کنے اتنا الفاظ کائنی اساں الاؤں تہاݙے نال۔